اهلا، اليوم انا راح اكون ضيف الاعلامية السورية هبه عيادة. اهلا وسهلا. في برنامجها تفاصيل عراقية. عراقية. هذا ال user اللي فاته من اسئلة يدخل هسه يكتب لها السؤال، وبالحلقه راح هي تقوله بدون ما انا اعرف السؤال مسبقا. واليوم حنساله اسئله، يعني حلقة حتكون مميزة، وطبعا محمد الجمهور تبعه كتير واسع. الله يحفظك. وانا الامانة يعني صديقي هو، وانا اشتغلت انا وياه سابقا يعني. إيه، هو زميل عزيز علي. أتشرف. فيعني نحن هلا متبادلين المهنه، هو انا بستضيفه وبكره بيستضيفني. اي، بس انا فعادي خايف من يعني. عندك. ليش؟ لانه انا مشهورة انه بوقع العالم بالاسئلة. طبعا انت حواراتك وبرامج هواي استضافيتي بها وزراء وكذا وهذا، فاني خايف لا يكون حوار وياك بهالطريقة هذه لا. واطلع من الحلقة. لا بتهرب. هذا ال user دخلوا، وان شاء الله تكون حلقة حلوة. إن شاء وانتظر الله. الحلقة. ان شاء الله.